واپس چلا آیا۔ واپس آئے تاں آہدے علامہ دوست محمد قریشی آہدے، لوگو، جیلے کھاݨے the time تھیا، ہر ٻال کنے کوئی نہ کوئی شے کھاوݨ دی موجود، میݙے کنے کوئی شے موجود نہ ہئی۔ میں مدرسے دے دروازے توں ٻاہروں نکلیا، میں اتھائیں رووݨ ٻہہ تھیا۔ ہک ٻڈھڑی اماں گزری ہے، میکوں آہدی ہے، کون ہئیں، کتھوں ہئیں، کیوں روندا پئیں؟ میں آکھیا، میں پاکستان وچوں آیاں، میں اتھاں پڑھݨ آیاں، ابا پچا ڳئے۔ آکھے نے، اچھا، ول روندا کیوں ٻیٹھیں؟ استاد نے تعلیم دا داخلہ ݙتے، لیکن کھاݨا نہیں ݙتا۔ انہیں کہ بھئی ساݙے نے گنجائش کوئی نہیں، اے بندے اپݨے اپݨے گھر ملی کھڑن، ہر گھر وچ انہیں واسطے کھاݨا آ ویندے، ٻیا کوئی گھر بچا کوئی نہیں جیڑھا تیݙے ذمے لا ݙیوں ہا۔ تے او ٻڈھڑی اماں آکھݨ پئے ڳئی ہے، اچھا، میں فلاں چوہدری دے گھر وچ ملازمت کریندی ہاں، میکوں روزانہ ݙو روٹیاں ملدین اور میݙا کوئی بیٹا اولاد کوئی نہیں، تیکوں کھاݨے واسطے روٹی مل پوسی، میکوں میݙے واسطے اولاد مل پوسی، لہذا توں میݙا پتر بݨ پو۔ علامہ دوست محمد قریشی، سارے آکھو رحمت اللہ علیہ، فرمیندن، میں اوں اماں دے گھر ڳیا، اماں آکھے ول ہک شرط ہیوی، شرط اے ہے، انہیں ݙو روٹیاں دے وچوں سویرے والی اگر توں گھنسیں تے شام والی میں گھنساں، اگر شام والی توں گھنسیں ول فجر والی میں گھنساں۔ میں آکھیا، اماں توں فکر نہ کر، میکوں ہک ٹائم دی روٹی ݙیویں، میں اللہ دا قرآن پڑھساں، میں اللہ دا دین سکھساں۔ آکھے نے، میں قرآن پڑھدا رہ ڳیا، اماں روٹی کھویندی رہ ڳئی ہے۔ ہک ݙیہاڑا او آیا، جیڑھے ویلے استاد نے میݙے سر دے اتے دستار فضیلت رکھی ہے، بیٹا توں حافظ قرآن بݨ ڳئیں، توں ہݨ قرآن دا حافظ تھی ڳئیں۔ اللہ تہاݙے ساریاں دی اولادیں کوں حافظ قرآن بݨاوے۔ آکھو بے شک آمین، آکھو اچا آکھو ذرا آمین۔ جیڑھے ݙیہاڑے قرآن دا حافظ بݨیا، اوندے بعد میں آکھے پہلے خوشخبری ہوں اماں کوں ݙیواں جیندے صدقے نال میکوں قرآن ملیا۔ دوڑدا دوڑدا اوندے دروازے تے پہنچا، میں آکھے چار پنج بندے دروازے تے موجود ہن۔ میں آکھے جی کیا ہویا؟ آکھے نے اماں جی دا انتقال ہو ڳئے، اماں دنیا توں رخصت ہو ڳئی ہے۔ آکھے نے ہک عنصر محبت آ، میݙے اکھیں توں ہنجوں ڈھاوݨ شروع ہویا کہ اماں، جیڑھی اماں روزانہ روٹی کھوا کے ہیں آس اچ ٻیٹھی ہئی، میݙا بیٹا حافظ قرآن بݨسی۔ اڄ ہوں ݙسݨ کنے پہلے ہی ہوندی موت ہو ڳئی ہے۔ آہدن میں دین پڑھیا، میں قرآن پڑھیا، میں اللہ دا دین سکھیا، سکھاوݨ شروع کیتے، اللہ نے رحمت کیتی ہے، اللہ نے میکوں اپݨے گھر بیت اللہ سݙے، میں عمرے تے ڳیا، میں حج تے ڳیا، بیت اللہ چوں میں طواف وغیرہ مکمل کر کے میں روضہ رسول اللہ تے حاضری ݙیوݨ ڳیا، میں ریاض الجنہ اچ ٻیٹھا ہامی، ریاض الجنہ دے اندر میں اتھیں ٻیٹھے ٻیٹھے ذکر کریندا ٻیٹھا ہامی، میکوں اونگھ آئی ہے، نندر آ ڳئی ہے، ٻیٹھے ٻیٹھے نندر اچ ݙیہداں، اوہا ٻڈھڑی اماں سفید رنگ دے کپڑے پاتے جنت دے باغیں دے وچ سیر ودی کریندی ہے، سیر کریندی ودی ہے۔ میں کہ اماں توں فلاں اماں نہیں وے؟ آہدے جی ہاں، میں اوہا ہاں۔ اماں اتنا مقام کتھوں ملے، اتنی عظمت کتھوں ملی ہے، اتنی برکت کتھوں ملی ہے؟ آہدی ہے بیٹا، میݙیاں ٻیاں کوئی نیکیاں نہ ہن، بس چھوٹیاں موٹیاں ضرور ہن، نمازاں پڑھ گھندی ہامی۔ اللہ نے میں کوئی شے نہیں پچھی، اللہ نے صرف ایہو پچھے کہ بھئی توں جیڑھا میݙے طالب علم کوں، قرآن پڑھݨ والے کوں ہک روٹی ݙے کے آندی ہاویں، ہوندی برکت نال ونڄ میں تیݙی مغفرت دا اعلان کر۔ اے تے ہے اوندا مقام جیں صرف ہک روٹی ݙتی۔ تے جیں پڑھے اوندا کیا مقام ہوسی؟ جیں پڑھائے اوندا کیا مقام ہوسی؟ تے میرے محترم دوستو، میں زیادہ دیر تہاݙے درمیان ہݨ نماز دا کیونکہ وقت ہے نہیں ٻہہ سڳدا، لیکن میں آخر اچ اتنا ضرور گزارش کریساں کہ صحابہ دی طرح اپݨے آپ کوں محمد کریم دا تابعدار بݨاؤ۔ صحابہ جیلے تابعدار بݨین، اللہ دا قرآن ٻول پئے، رضی اللہ عنہم ورضوا عنہ، کہ اللہ صحابہ تے راضی تھی ڳئے، صحابہ اللہ تے راضی ہو ڳئے۔ اڄ اگر توں اور میں تابعداری اچ آ ڳئے، ہک مثال ݙے کے میں ڳالھ ختم کراں کہ نبی علیہ الصلوٰۃ والسلام نے ہک مرتبہ مسجد اچ تشریف فرما ہن، آپ نے فرمائے، ٻیٹھیو، میں ڳالھ کرݨی ہے۔ صحابہ جوں ہی کھڑن، سارے ٻہہ ڳئے اور اوندے بعد ڳالھ ختم ہوئی۔ آمنہ دے لال ٻاہر تشریف گھن کے ڳئے، دروازے دے اتے ݙٹھے نے عبداللہ ابن مسعود یا کوئی ݙوجھے صحابی ہن، او ایں عالم اچ ٻیٹھن، ہک پیر درسال تے ہے، ہک پیر تلے زمین تے ہے، درسال ذرا اچی ہے، ٻہہ نہیں سڳدے پئے، تنگ تھئے ہوئے ٻیٹھن تھئے۔ آمنہ دے لال پچھے، میرا یار، آخر آکھدن، اے کیا وجہ ہے، توں ایں عالم وچ ٻہہ ڳئیں؟ آہدے، آقا، ایں جگہ تے موجود ہامی، آپ دی آواز مبارک میݙے کن اچ آئی ہے، میں اتھائیں کھڑا ہامی، میں کہیا اگر ٻاہر آلا پیر اندروں گھن آواں یا اندر آلا پیر ٻاہر گھن ونڄاں، کتھائیں اللہ دے نبی دے حکم منݨ اچ دیر نہ تھی ونڄے، اگر دیر تھی ڳئی، اللہ کتھائیں میݙے نیکیاں نہ چٹ کر چھوڑے۔ میں ہیں عالم دے اندر ٻہہ ڳیاں۔ اور آپ اڳوں تشریف گھن کے ڳئے۔ ٻکریاں دی واڑی اچ ہک بندہ موجود ہے، ٻکریاں دی واڑی اچ ݙٹھے نے کہ بھئی توں اتھاں کیوں ٻیٹھیں؟ آکھیس، تہاݙی آواز آئی ہے، میں جیندی وجہ توں اتھائیں ٻہہ ڳیاں، ٻاہروں نکلݨ مناسب نمی سمجھا، کتھائیں آپ دے حکم منݨ اچ دیر نہ تھی ونڄے۔ اور میں ہک ٻی کتاب وچ پڑھے، اوندے وچ تے اتنا تک ہا کہ بھئی ہک صحابی ٻیٹھے، او ایں عالم وچ ٻیٹھے کہ ہک زمین کنے ٻی زمین وچ پیندا پیا ہا، درمیان وچ ٻنا ہائی، ٻنے دے اتے باڑ کنڈیاں دی ݙتی لاتھی ہے۔ صحابی اتھاؤں کنے ٹپدا پئے، ٹپدا پئے تے ٻیٹھے تے اتھائیں کر آواز پہنچی ہے، اوں کنڈیاں دے اتے ٻہہ ڳئے، اٹھیا نہیں، ایݙے اوݙے نہیں تھیا۔ صحابہ جݙے واپس ڳئے، ݙٹھے نے تے صحابی موجود ٻیٹھے۔ آکھے نے، وے کیا ہے، ڈھے پئیں؟ آکھیس، کوئے نہ، میں ہیں جگہ تے ٻیٹھا ہامی، یعنی کھڑا ہامی، اتھائیں کئو آئی ہے، میں کنڈے برداشت کر گھدن، آمنہ دے لال دے پیغام کوں، اوندی آواز کوں کنڈ نمی کیتا۔ میں ہݨ ٻیٹھاں۔ تے صحابہ آہدن، اٹھی ڄلوں۔ اوں آکھے، میں ٻیٹھا تے آقا دے حکم تے ہامی، اٹھاں تہاݙے حکم تے کیوں؟ جب تک آقا دا حکم نہ ہوسی، میں اٹھݨ گوارا نہیں کریندا۔ صحابہ ول پچھتے دوڑے، یا رسول اللہ، تہاݙا ہک تابعدار، او اتھاں کنڈیاں دے اتے ٻیٹھے تھیا۔ آہدے، اللہ دے نبی دا فرمان میݙے کن اچ آئے، جیندی وجہ توں ٻیٹھا تھیا۔ تاں اوندے بعد میݙے دوستو، رحمت کائنات آکھے، چلو، میں ہوں صحابی کوں خود ونڄ کے آہداں کہ بھئی توں اٹھی تے اپݨے کم کوں ونڄ۔ آپ ویندے پن، اڄݨ سامݨے آئن تاں صحابی آہدے، یا رسول اللہ، اتھائیں کھڑ تھیوو، اڳتے نہ آوے۔ آپ نے فرمایا، کیوں؟ آکھیس، میݙو آوݨ دے نال تہاݙے اڳوں کنڈے پن، کتھائیں کنڈا نہ چبھ ونڄے، میکوں برداشت نہ تھیسی۔ ہݨ تساں اتھائیں کھڑو، میں درک کے تہاݙے قدمیں اچ آوساں۔ ایہو جیہاں تابعداری کریسو، ول کامیاب تھیسو وے۔ میرے دوستو، آخری گزارش اے ہے کہ بھئی اے مدرسے دین دے قلعے ہن۔ آکھو دین دے چھاوݨیاں ہن، چھاوݨیاں، جیویں فوج چھاوݨی بݨیندے نا، او پورے ملک دی سرحدیں دی حفاظت کریندی ہے۔ ایویں یا کوئی نہ؟ ہݨ ساݙی مشرقی سرحد ہے، مغربی سرحد ہے، ساریاں سرحداں ہن، اوندے واسطے فوج بݨائی ویندی ہے۔ ہک ساݙے ایمان دی سرحد وی ہے، ہک ساݙے ایمان دی سرحد وی ہے، اوکوں قاری قرآن آکھیا ویندے، جیڑھا حفاظت کریندے، اوکوں حافظ قرآن آکھیا ویندے، اوکوں عالم دین آکھیا ویندے۔ اتھاں کر جیڑھے ویلے فوجی کوں تیار کیتا ویندے، ہوندے اتے وی لکھاں کروڑاں خرچ تھیندے، اور جیڑھے ویلے حافظ قرآن کوں تیار کیتا ویندے، ہوندے اتے وی کافی پیسے لڳدن۔ تساں آپ اندازہ کیتی ٻیٹھے وے۔ تاں میرے دوستو، پچھلے سال میں آیا ہامی، قاری صاحب نے میرے ہک کم ذمے لایا، الحمدللہ جیلے آیا، ݙٹھے میں تے دل باغ باغ ہو ڳئے۔ اے جیڑھی ہوں اے درسگاہ ہے، ہوں ویلے میں سلھیں اچ کھڑی ہئی، الحمدللہ پلستر تھئی کھڑی ہے۔ اے اڳوں کوئی چار دیواری کوئی نہ ہئی، الحمدللہ اے چار دیواری ݙتی کھڑی ہے۔ یا تے اللہ دے فضل ہے یا تساں بھراویں دا اوندے نال تعاون ہے۔ قرآن تہاݙے سامݨے پڑھیندے، میں ݙسے قرآن پڑھݨ والے کوں اللہ انعام کیا ݙیندے۔ ہک روٹی ݙیندی ہئی، اللہ مغفرت دا اعلان کیتے۔ واقعات تے بے شمار ہن، میں ایں ڳالھ زیادہ تفصیل وچ نہیں ونڄݨ چاہندا۔ تے ہک میں انہیں ݙیہاڑے یعنی کہ حال ہی اچ ہک واقعہ سݨیا وی ہے، پڑھیا وی ہے۔ عرب دے اندر ہک بادشاہ نے ہک مسجد تعمیر کرائی ہے، اللہ دا گھر تعمیر کرائے، اور آکھیس، اتھاں سارا خرچہ میں آپ برداشت کریساں، کہیں دا خرچہ نہ آوے۔ تے جیڑھے ویلے مسجد تیار تھئی ہے، ہک آدمی آیا، آہدے ݙیکھ آواں، بادشاہ نے جو مسجد بݨوائی ہے، ہکوں ݙیکھ گھناں، چنڳی بݨوائی سی، کینجھی بݨوائی سی۔ ݙیہدا ہے، سارا کجھ ݙیہدا ہے، ݙیہدا ہے، ݙیہدا ہے۔ جیڑھے ویلے چھت دو نگاہ پئی ہے، چھت کوں ساری طرفوں ݙٹھیس، آکھیس کتھوں پرنالا نظر نہیں آیا۔ سوچݨ پئے ڳئے مستری بھلیا ہوسی، لہذا اگر بارش آئی تے چھت دے اتے پاݨی کھڑسی، مسجد دا نقصان تھیسی۔ گھر ڳئے، ونڄ کے اوندے بعد جیڑھا ہے ہک پرنالا اپݨے گھر دا پٹ آیا، مسجد کوں لا ݙتیس۔ ݙوجھا ہک اوندے وچ جیڑھے ݙیہاڑے ہک بوری سیمنٹ دی شامل کیتیس۔ ایں عالم دے اندر او مسجد مسجد تیار تھئی ہے، بادشاہ ستے، رب نے خواب ݙکھایا، خواب دے اندر ݙیہدے کہ بھئی محلات تعمیر ہن، اے تیݙا ہے، اے وی تیݙا ہے، اے وی تیݙا ہے، اوہو جیہا ہوں مثل دے نال ٻیا وی موجود ہے۔ پچھیس کیندا ہے؟ آکھے جی ہک تعاون کرݨ والا بندہ آیا، اے ہوندا ہے۔ سویرے آئے تے مستریاں کنے پچھیس، میݙی مسجد وچ کئیں تہاݙے نال تعاون کیتے؟ انہاں آکھیا جی کہیں نہیں کیتا۔ ول پچھیس، ول پچھیس، سچیندے سچیندے مستری نے آکھے، ہاں، ہک ݙیہاڑے میکوں یاد آندے کہ تیݙے فون کریندے رہ ڳئے ہیں، تیں فون نہیں چاتا، بار بار بزی کیتے، ساݙے کنے سیمنٹ مک ڳیا ہا، اساں پریشان ٻیٹھے ہاسے، اے سامݨے جیڑھا دروازہ ہے، ایہو ٻاہروں نکلے، ایں آکھے یار میں ہݨے گھر بݨوائے، ہک ٻوری میں اڄݨ وی موجود ہے، لہذا تساں کم کرو، جیڑھے ویلے تہاݙی سیمنٹ آ ویسی، ول اڳتے کم کرائے، اے اللہ دا گھر تعمیر تھیندا پئے، ہیکوں رکݨا نہیں چاہیدا۔ میں او سیمنٹ ݙتی ڳیا ہا، ڳالھ بھلدی بھل ڳئی ہے، اساں تہاکوں نہیں ݙسی۔ او آکھے ایکوں سݙواؤ، سامݨے آیا، آکھے سیمنٹ دی ٻوری اڄ دے دور دے مطابق جیویں میں آکھاں 750 دی، تاں اوندے بعد او آکھے بھئی 750 گھن، اے توں ثواب میکوں ݙے۔ او آکھیس کوئی نہ۔ او آکھے اچھا 1500 گھن، 2000 گھن، 5000 گھن، حتیٰ کہ او آکھے 50 لکھ ݙینداں، اے سیمنٹ دے پیسے توں رکھ، ثواب میکوں ݙے۔ ہݨ او بندہ روندا ٻیٹھے، بادشاہ روندا ٻیٹھے، او مزدور کھلدا ٻیٹھے۔ آہدے کھلدا کیوں ہئیں؟ او آکھے جیڑھا خواب تیں ݙٹھے، اوہو خواب رب نے میکوں وی ݙکھا ݙتے۔ توں وی اتھاں کر ݙیکھ آئیں، میں وی اتھاں کر ݙیکھ آیاں۔ میں کوئی بے وقوف آدمی ہاں؟ ہک 50-60 لکھ دے اتے میں جنت دے محل قربان کر چھوڑاں؟ نہیں تھی سڳدا۔ میں جنت دے محل تے گھنساں، دنیا دے دولتیں دی میکوں کوئی ضرورت نہیں۔ اے ڳالھ میں قاری صاحب نے جو حکم ݙتے، او آہدن سئیں اساں اے دیوار وی ݙیواوݨی ہے، واش روم وی بݨواوݨے ہن، اور مہنگائی دا حالات وی ساریاں دے سامݨے ہن۔ میں اگر ایویں اندازہ لاواں تے کم از کم اتھاں 60-70 بندہ ٻیٹھے یا 50 آدمی تے لازمی ٻیٹھے۔ میں 50 دا نہیں آہدا، 40 دا نہیں آہدا، میں آہدا تہاݙے چوں 20 بندے کھڑے تھیوو، جیڑھا ہک ہک ہزار نقد ݙیوݨ دا اعلان کرو۔ پہلا خوش قسمت انسان کون ہے؟ ہتھ کھڑا کر کے آکھے بھئی میں ہاں، انشاءاللہ اوکوں باقی جتنا وی اوسن۔ کھڑے تھیو بھئی۔